اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے کون سی بستی بسائی اے تاجران اہل بیت غلط اتنی سی امام حسین صرف یہ چند سہن کرتے تھے اتنے کرن نال پورا خاندان بچ سکتا سی پرواہ نہیں ہوئے حسین سب کچھ دے سکتا ایسے نہیں کرتا حسین منی وانا من حسین حسین منی وانا من حسین احب اللہ من احب حسینا احب اللہ من احب حسینا احب اللہ من احب حسینا حسین سبت من الاسباب ساڑی زبان اس واسطے نشبم نشب پرستم کے حدیث خواب گویم جو غلام آفتابم ازہما آفتاب گویم نہ اسی کاریاں نہ کاریاں گلنا کر دیا اسی چمک دوئے محبوب دے غلامہ دے گلنا بھی چمک دیا ہوئی ہیں شباب فصل گل یہ چل گئی کیسی ہوا کٹ رہا ہے لہلہاتا احب اللہ من احب حسینا اللہ ان کے گھر بے اجازت جبریل آتے نہیں ان کے گھر بے اجازت جبریل آتے نہیں ان کے گھر جبریل بے اجازت آتے نہیں حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ بارکیت اپنی زمانے سے دستاخل ہو